السلام علیکم viewers, welcome back to my channel Baloch Girl Boss. First of all, منی طرفا چہ شما سجنانا رمضان مبارک۔ امید ایں شما سجن وش و جوڑ ایں۔ وتی رمضان ءِ بزی شیڈیول ءِ وجہ چہ دو سے روچ ما بزی بوتگوں اور ویڈیو اپلوڈ نہ کتگوں، سو آئی واسطہ ما سجن ساری ءَ معذرت طلب کنی۔ انچو کہ شما زانے کہ مرچیگی ویڈیو بھی منی دوچانی سرا ایں اور نوں ما کنٹینیوسلی دوچانی بارے ہی ویڈیو بنائینی۔ سو انجوائے بکنے ویڈیو ءَ را۔ اگر شما منی چینل ءِ توکا نیو ایں، نوک ایں، گڑا شما منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ اور منی ویڈیوز نا زیادہ سے زیادہ لائک بکنے، شیئر بکنے وتی فیملی اور سوشل سرکل ءِ توکا۔ مرچیگی ویڈیو توکا ما باز نیو نیو دوچانی ڈیزائن شیئر کتگا، سو ویڈیو ءَ لازمی اینڈ تک بچاریں۔ موسٹلی ای ڈیزائنز ایرانی مردمانا سک دوست باں، بلے مرچانا ای تربت بھی باز زیادہ فیشن ءِ توکا اینا۔ ما باز ڈفرنٹ ڈفرنٹ ایریے چہ دوچانی فوٹو نا لوٹائینی اور آئینی ویڈیوز نا سیٹ کنی، ایڈٹ کنی اور شمے واسطہ اپلوڈ کنی نوکے نوکے designs. So keep in touch with me by subscribing my channel Baloch Girl Boss. I wanna share something with my YouTube family کہ جب ما اے چینل نیو بنائینتگا، گڑا ما اے چینل نام بلوچ گرل باس چیا ایر کتگا، آئی وجہ چی ایں؟ وجہ ایشی کہ Baloch girl is a boss. واقعی بلوچی جنک باس آں، چیا باس آں؟ چیا کہ وتی لوگے گما گما وتی دوچاں بھی چاراں، وتی پروفیشنل لائف ءَ بھی چاراں۔ مینز کہ کوکنگ ءِ توکا بھی انٹرسٹڈ آں، کوکنگ بھی باز وش کننتی۔ آئی علاوہ وتی پروفیشنل لائف ءِ توکا چاہے ٹیچنگ بہ بی یا آن لائن بزنس بہ بی، ہرچ کار ءِ توکا ماہر آں، پروفیشنل آں ٹوٹلی۔ اور وتی واسطہ نیو نیو اسٹائل ءِ بلوچی دوچی گد دوچنتی۔ سو ما پمیشا کوکنگ اور on line business, on line reviews اور اشی علاوہ دوچانی ویڈیوز اپلوڈ کتا تاکہ سجنانی کمبینیشن بہ be. But by the passage of time منا سمجھا ات کہ ویڈیوز جو دوچانیگا صرف ہمایانا باز ویلیو ملیتی اور کوکنگ اینڈ آل آیانا انچو خاص ویلیو نہ ملی، خاص کر کے نیو یوٹیوبرانی واسطہ۔ دین من وتی ویڈیو ءِ کنٹینٹ صرف اور صرف دوچ ءِ سرا آرتا۔ تو ایش ات مرچیگی مئے سیکرٹ۔ تو منا اجازت بدیے۔ Thanks for watching. اللہ حافظ۔